اداروں کی بنجائی تحقیقارانی وزیر سرفراز بگٹیا گشتگ کے سرکاری الٹیمیٹ یوگا افغانی مہاجرینانی نہیں بلکہ درسی در قانونی وڑا جمنندی در ملکیانی واسطین سینیٹی قائمہ کمیٹی برائے داخلہ دیوانہ بریفنگ دیانہ سرفراز بگٹیا گشتگ کہ ماں در قانونی مہاجرینانی بابتا گپ جتگ بلے منی گپ ردی وڑا دیما آرک بتگ ماں در قانونی وڑا پاکستانہ ساڑی در ملکی مہاجرینانی در کنگے گپ کتگ بلے پیغام انچو اللینک بتگ کہ یوگا افغان مالوکا پاکستانہ چھ در کنگیں سرفراز بگٹیا گشتگ کہ سرکار پیغام یوگا افغان مالوکانی واسطہ نہیں بلکہ درسی در قانونی مہاجرینانی واسطے اچ ملکا چون ابید کی کسی در قانونی وڑا ملکا جمنن ببید آیا ای ہم گشتگ کہ اماہانی گورا ریفیوجی کارڈ و ویزا استن گڑا میں مہمانا حکومت پاکستان ایرانی بلوچہ ہم پاکستانہ چ بدر کنگئی سرفراز بگٹیا گشتہ کے تاثیر دیگ بوہا گئی کہ ای نسلی معاملین بلے ای نسلی معاملہ نہیں اما درسی در قانونی وڑا پاکستانہ چ در کنگے گپ کنگ بوہا گئی زانک ببیت کے بنجائی سرکار در قانونی مہاجرین پاکستانہ یل دیگے واسطہ 1 اکتوبر دا ڈیڈ لائن داتگ